اوكي يا باشمهندس. طبعا النهارده ان شاء الله من غير مقاطعه هنكمل المحاضرات بتاعتنا، هنخش على شابتر 3، وشابتر 3 هو about describing data. If you remember احنا for the time being اتكلمنا على شابتر 1. شابتر 1 كان مليان، كان موجود فيه مجموعه من الترمينولوجيز المختلفه. شابتر 2 اتكلمنا summarizing quantitative and qualitative data. Chapter 3, in our lecture today, we will talk about the various measures اللي احنا بنحتاجها من الداتا، وبيطلق على الميجرز دي is how to describe الداتا بتاعتك. تعال انزل معايا بالنسبة لشابتر 3. Supposed to be by the end of the next week، بنهاية الأسبوع اللي جاي، all these learning objectives should be in mind. Number one, you should be capable of summarizing qualitative data in the frequency distribution tables. Evaluate the various location measures for both types of data that are grouped and ungrouped. I'm talking about the quantitative data. Number two, evaluate the various dispersion measures for both types of data. So it's kind of grouped or ungrouped. وده هنتكلم فيه next lecture إن شاء الله. Compare various samples of various data by the use of the coefficient of variation. برضو هيبقى our topic within the next lecture. تعالى انزل معايا، انا عايز اكلمك على الـ introduction وابدا اخش في الميجرز بتاعتي. هنا بيقول describing data involves extracting information about the general distribution of data. In this chapter we will cover two aspects of data summarizing. في الوقت الراهن أو in general يعني ما يقصد بعملية توصيف البيانات أو describing certain types أو certain group of data is to find two types of measures. إنك توجد two types of measures للداتا دي. One of them is the central tendency measures أو اللي بيطلق عليها measures of location. والميجر الثاني اسمها الميجرز اوف ديسبرشن، وانا اي وود بريفير الميجرز اوف فاريشن. يبقى علشان اوصف يا تسنيم مجموعه من الداتا لازم يبقى انا عارف تو مين فاليوز. One of them stand for the measures of location. واحد فيهم بيحدد value في وسط الداتا أو في وسط البيانات. الميجر الثاني is a measure of variation. هو ميجر بيوضح الاختلاف اللي موجود داخل العينة بتاعتي. بيقيس الاختلاف داخل العينة بتاعتي. بيطلق عليه measure of variation أو dispersion. هرجع تاني، يعني ايه الميجر اوف لوكيشن؟ وي ار انترستد ان ا فاليو ذات ريبريزنت ذا سنتر اوف ذا ديستريبيوشن. يعني احنا مهتمين بقيمه تعبر عن مركز البيانات. There are many different descriptive statistics that can be chosen as a measurement of the central tendency. عندي حاجات كتيرة أقدر أو measures، أنواع measures كتيرة أقدر أستخدمها للmeasures للcentral tendency of data. These include mid-range, arithmetic mean, median, and the mode. الميجرز دي احنا بالنسبة لنا هندرس mid-range والarithmetic mean والmedian والمود. In both types of data, I'm sorry, in both types of quantitative data, للنوعين الأساسيين من الـ quantitative data. مين هم النوعين الأساسيين من الـ quantitative data؟ الداتا اللي بطلق عليها discrete أو raw، اللي بيطلق عليها برضو ungrouped data، والداتا الجروبد اللي هي تعمل لها frequency distribution. يبقى إحنا within the next section هنتكلم إزاي أحسب الميد range، الارثماتيك مين، الميديان، المود for the two main types of data، للنوعين الأساسيين من الداتا الكوانتيتيتيف، للأنجروبد داتا وكمان للجروبد داتا. تعال نبدأ كده مع بعض ونبدأ نتكلم على أول ميجر اللي هو اسمه الميد رينج. الميد رينج اللي هو الـ MR، الاختصار بتاعه MR. It is easily defined as the sum of the lowest value plus the highest value of observations divided by two. الميد رينج بكل بساطة هو عبارة عن أقل قيمة في العينة زائد أكبر قيمة في العينة أجمعهم على بعض وأقسم على اثنين.
also defined at the lower bound plus the upper bound divided by 2. يعني الحد الأدنى زائد الحد الأعلى على 2. ده بيطلق عليه الميد رينج. في advantages وdisadvantages for each measure من الميجرز اللي احنا هنتكلم عليهم النهاردة. ودول غاية في الأهمية لأنه ممكن تتسأل فيهم في especially within the MCQ questions. Number one, the mid range is an easy to evaluate measure. سهل قوي إن أنا أحسبه. أنت ما عملتش حاجة. أنت شفت the least, the highest, جمعتهم على بعض وقسمت على 2. Fast measure to a data set. مقياس سريع جدا انك تقدر تحسب بيه تحصل على ميجر تقدر تتعامل بيه. يبقى دول المين ادفانتجز اوف ميد رينج. هقول لك انا كمان حاجه، مفيش ارقام نيوميريكال او ارقام موجوده عندك ما تقدرش تحسب لها ميد رينج. اي نمبرز ممكن احسب لها الميد رينج، اجيب اكبر رقم واقل رقم اجمعهم على بعض واقسم على 2. كمان حاجة، الميد رينج is a unique value. يعني لو أنا عندي مجموعة من الداتا، الميد رينج ده هيطلع رقم وحيد ما يتكررش. ما فيش داتا لها أكتر من ميد رينج، مش موجودة. طيب إيه هي disadvantages of mid range؟ إيه مشاكل الميد رينج أو عيوبه؟ رقم واحد، qualitative distributions don't have a mid range. ما عنديش أحمر وأخضر وأصفر وأزرق كمثال للكواليتيتيف داتا أقدر أقول أكبر رقم وأقل رقم وأجمعهم على بعض وأقسم على، أو أكبر لون وأقل لون وأجمعهم على بعض وأقسم على 2. It doesn't exist. Number two, mid-range considers only two values and discards how the rest of the values or observations are distributed. الميد-range ده عمل مشكلة كبيرة جداً. شاف أقل قيمة وأكبر قيمة فقط، جمعهم على بعض وقسم على 2، وملوش دعوة ببقية البيانات اللي موجودة في الوسط. It's a huge disadvantage. It's also greatly affected by extreme values. If you have extreme values already exist with a certain data set، يبقى إذن القيمة اللي انت هتحصل عليها it's not gonna be represented. على سبيل المثال، أرجو أن الكل يكون متابعني من فضلكم. يعني مثلا يا فرح، لو انا بتكلم على الليفل اوف الستاندرد اوف ليفنج، فدلوقتي يا فرح بدات اسال كل واحد انت هاو ماتش از يور مونثلي انكم، فجيت لفرح قلت لها انت دخلك الشهري كام، ففرح راح قايله والله 5000. عمر اللي هو انا راح قايل والله انا 5500. ادهم قال انا 6000. شادي قال والله أنا 5700. بعدين جينا نسأل بشوي قال والله أنا دخلي الشهري بيتراوح من 10 مليون ل 15 مليون، أو يعني تقدر تعتبره 10 مليون. لو أنا دخلت شادي معانا في العينة بتاعت الإنكم عقبالنا جميعا، يبقى إذن الرقم اللي أنا هحصل عليه not representative، هيبقى الرقم غير معبر عن الميد رينج أو عن الـ actual case. لو جمعت 10 مليون زائد 5000 وقسمتها على 2 يطلع النص بيساوي 5 مليون وكسور. يبقى كأن الناس دي بتقبض 5 مليون وكسور. طبعا is not representative to the actual case. يبقى إذن مشكلة الميد رينج إنه greatly affected by extreme values. طيب أنا شفت الميد رينج في حالة الداتا ست اللي هي ungrouped. تاني جنة الله باخد أقل قيمة زائد أكبر قيمة اجمعهم على بعض وأقسم على 2. طيب what if أو خليني قبل ما أخش بالنسبة للجروب دي داتا أكلمك على مثال أهو موجود قدامنا لأنجروب دي داتا. الداتا دي مش معمول لها تيبل. لو أنا حبيت أجيب الميد رينج، حد يقدر يقول لي إزاي أقدر أحسب الميد رينج؟ عبد الرحمن محمد صلاح، تقدر تقول لي يا عبد الرحمن بسرعة الميد رينج هنا يبقى بكام؟ طيب بليز، الناس كلها بلا استثناء لازم المايك بتاعك يبقى جاهز وريدي داخل الأونلاين ليكتشرز اللي احنا بناخدها مع بعض. يبقى أنا فوري هروح مدور على أكبر رقم اللي هو 18
وأقل رقم اللي هو 1 get their sum يطلع ب 19 divided by 2 يبقى أنا جبت على طول الميد رينج بتاعي يبقى 1 plus 18 divided by 2 يطلع 9.5 miles. أوكي يا شباب؟ تمام؟ أي مشاكل مع أي حد؟ تمام يا دكتور. تمام، روعة. يبقى أنا عرفت إزاي أقدر أحسب الميد رينج بسرعة قوي. انزل معايا لو أنا في حالة الجروبد داتا، لو الداتا بتاعتي جروبد أو موجودة in a frequency distribution، الميد رينج على طول يتعرف إنه اللور ليميت بتاع الفيرست انترفال زائد الأبر ليميت بتاع اللاست انترفال get their sum and divide by 2. يبقى أنا لو عايز أحسب الميد رينج بالنسبة لجروب دي داتا، داتا موجودة في frequency distribution، أجيب اللور ليميت بتاع الفيرست انترفال زائد الأبر ليميت بتاع اللاست انترفال أجمعهم على بعض وأقسم على 2. يبقى بكل بساطة هروح داخل هنا هو، لو أنا عايز أحسب الميد رينج هروح قايل 12 زائد 33 divided by 2، جبت اللور ليميت بتاع الفيرست انترفال ب 12 والابر ليميت بتاع اللاست انترفال اللي هو ب 33، هقول 12 زائد 33 divided by 2 اهو يا شباب، 12 زائد 33 divided by 2 يطلع 22.5، طلعت الفاليو في ثانية واحدة. اي مشاكل مع اي حد يا شباب متابعيني؟ ها اوكي تمام يا دكتور. تمام يا مصطفى. تمام تمام يا عمرو. اوكي شكرا يا تسنيم. تمام يا شباب. طيب لو انا هتخش على الميجر اللي بعد كده، الميجر اللي بعد كده يا جنة الله هو الاريثماتيك مين، وده الاكثر استخداما وشيوعا. طبعا في انواع كتير، في الاريثماتيك مين وفي الويتد مين وفي الجيومتريك مين، بس انا بحتاج البراكتيكال، انا شخصيا بحب الشيء البراكتيكال والسهل بالنسبه لك. طيب ازاي اقدر احسب الاريثماتيك مين؟ الاريثماتيك مين سهل قوي. All we have to do، كل اللي علينا ان احنا نعمله في الارثماتيك مين، ان انا اجيب سيجما اكس اي اوفر ان، يعني بجمع النمبرز على العدد بتاعهم، ده الارثماتيك مين، يبقى سيجما اكس اي ديفايدد باي ان. خلي بالكم ده في حالة الانجروبد داتا، اهي الداتا اللي قدامي دي انجروبد، يبقى سيمبلي هقول 3.2 plus 4.5 plus 8.5 plus 6.3 divided على عددهم بعشرة يطلع لي 5.6. لو أنا كنت عايز أحسب الميد رينج، الميد رينج هنا سهلة قوي، هشوف the highest observation was which is 9.2 the lowest observation was which is 2.2 add them together get their sum it's gonna be 11.4 divided by 2 يبقى 5.7. يبقى أنا كده حسبت الميد رينج على طول. طبعا لو انت ملاحظة هتلاقي ان الميد رينج قريب من الارثماتيك مين، which is really very good، ده means ان الداتا اللي موجودة قدامك مش موجود فيها extreme values، وان كان الارثماتيك مين برضو بيتأثر بالextreme values. انزل معايا لو انا بتكلم على الجروب دي داتا، لو انا بتكلم على داتا in a frequency distribution يبقى الاكس بار هيساوي السم بتاع fi times xi over n، هجمع fi times xi واقسم على n، حيث n sum of all frequencies. يبقى تاني لو انا عايز احسب x بار هيساوي sum of fi times xi divided by n، بجيب الfrequencies اضربها في الobservations واقسم على their sum اللي هو مجموع الداتا بتاعتك. يبقى اذا بسهولة قوي اقدر احسب الارثماتيك مين، مفيش مشكلة whatsoever. تعال نشوفه على مثال بسرعة. لو أنا ببص على الداتا اللي موجودة قدامي، أنا عندي الكلاسز وعندي الفريكوينسيز. السكند ستيب على طول لازم أعمل تيبل عشان أقدر أجيب الكلاس ماركس، هي دي اللي مكتوبة هنا إنها XI times FI. يبقى إذن first step أنا عملت التيبل اللي حضراتكم شايفينه، كتبت الكلاسز وقدامها الفريكوينسيز. ستيب اللي بعديها هروح رايح جايب الكلاس ماركس بأي أسلوب تحب. أنا شايف هنا أن الانترفال ويتس بيساوي 3 divided by 2 is gonna be 1.5، يبقى على طول أقدر أحسب الـ XI، همسك اللور ليميتس وحط 1.5 أو بأي أسلوب تحبه، يبقى it's gonna be 13.5 16.5 19.5 وهكذا.
الستيب اللي بعديه هجيب fi times xi. يبقى the next step we will get the value of fi times xi. يبقى fi times xi will equal to 8 times 13.5, 23 times 16.5, 17 times 19.5. And to get the sum of all of these values, it's going to be 1605. يبقى طلع المجموع 1605. In order to get the arithmetic mean, I will get 1605 divided by the sample size. هقسم 1605 على 80. أهم. يبقى 1605 divided by 80 اللي هو يطلع لك 20.06. يبقى أنا جبت الـ X bar. شباب حضراتكم تابعيني؟ أي مشاكل مع أي حد؟ روعة. انزل معايا الادفانتجز والديس ادفانتجز. عندك مثال تاني هنا برضو قبل ما اخش في الادفانتجز والديس ادفانتجز وبرضو سهل قوي. لو انا حبيت احسب الميد رينج يا شباب هيكون really very simple to evaluate. All we have to do to find الابر ليميت بتاع اللاست انترفال اللي هو ب 60 واللور ليميت بتاع الفيرست انترفال اللي هو ب 10 واقسمهم على 2 على 2. يبقى اذا هقول 60 plus 10 which is 70 divided by 2 يبقى 35. انا كده جبت الارثماتيك جبت الميد رينج. طب لو عايز اجيب الارثماتيك مين in a similar manner, انا عندي 10 و 20 يبقى الانترفال ويدث بيساوي 10. 10 divided by 2 يبقى 5. يبقى إذن الإكس بار أقدر أكتبه دلوقتي اللي هو هيبقى 15, 25, 35, 45, 55 which is done. السكند كولم أو الكولم اللي will come after that I will get the value of fi times xi for each interval. That's gonna be 8 times 15, 12 times 25, 20 times 35, 15 times 45, 5 times 55 and they get their sum. ده اللي أنا عملته دلوقت. ضربت على طول 8 في 15 زائد 12 في 25 زائد 20 في 35 وجبت المجموع بتاعهم طلع 2070. يبقى أنا جبت على طول fi في xi اللي هو 2070. عرفت الفاليو دي will be divided by 60. يبقى 2070 هقسمهم على 60. Once إنك تعمل كده يبقى أنت جبت الـ x bar. أهو يبقى قسمت 2070 over 60 على طول اداني 34.5. جبت الاكس بار او الارثماتيك مين بتاعي. طيب ايه هي الادفانتجز بتاعت الارثماتيك مين؟ نمبر 1 every set of a quantitative data has a mean. زي اللي فات برضو every set of زي ما انت شفت اي مثال بحسبه اقدر احسب له الميد رينج if you like واقدر احسب الارثماتيك مين with no problem. يبقى إذن أقدر أحسبه almost all types of quantitative data. All quantitative data أقدر أحسب لها arithmetic mean. Number two, all values of sample are included in calculating arithmetic mean. كل الداتا اللي موجودة في العينة دخلت في حسابات arithmetic mean. ودي مش زي الميد رينج كان بيخش lowest value والهايست value بس. لا هنا دخل كل الحسابات بتاعتك. كمان the mean is a unique value. المين هو قيمة محددة unique قيمة واحدة. يعني معنى الكلام إن أنا ممكن لمجموعة من الداتا مش مستحيل لمجموعة من البيانات أو لبيانات عندي إن أنا ألاقي لها أكتر من مين. لازم لمجموعة الداتا يطلع لها مين واحد زي الميد رينج برضو. رقم 4 the mean is a useful measure for comparing two or more populations. لو انا عايز اقارن اكتر من population اقدر اعمل ده بنجاح كبير قوي using arithmetic mean. يبقى اذا انا كمان عرفت ان mean is a useful measure for comparing two or more populations. Number 5 the arithmetic mean is the only measure of location that when we sum the data deviated from the arithmetic mean its sum ده هيساوي equal to 0. يعني ايه الكلام ده؟ الكلام ده معناه ودي خاصيه خاصه بالمين فقط. لو انا جبت مجموع الفروق بين الارثمتيك مين وبين all observations بين الارثمتيك مين وكل القراءات اللي موجودة in a sample
هيبقى sum of these deviations equal zero. عشان تبقى انت فاهمني كويس، لو انا مسكت هنا 5.6 ورحت قايل 3.2 minus 5.6 this is the first deviation, 4.5 minus 5.6 is second deviation, 8.5 minus 5.6 انا بجيب الفرق بين الobservations والarithmetic mean. لو جبت الفروق دي كلها وجمعتها على بعضها هتلاقي الريزلت بتساوي 0. نفس العملية بالنسبة للqualitative data للfrequency distributed data أو للجروب داتا، بس لو أنت جبت xi minus x bar times fi لازم تجيب الفرق وتضربه في الfrequency وتجمعهم هتلاقيهم بيساوي زيرو زي ما هنشوف بعد كده. يبقى دي من المميزات الكبيرة قوي بتاعة الarithmetic mean بتاعنا. طيب إيه disadvantages بتاعة الarithmetic mean؟ still it is greatly affected by extreme values. بيتأثر بالextreme values. Also, qualitative distributions don't have an arithmetic mean. Qualitative distributions مالهمش arithmetic mean. يبقى إذن أنا عرفت الadvantages والdisadvantages بتاعت الarithmetic mean. حضراتكو انزل معايا، أنا هبدأ أتكلم على الميديان. طيب الميديان بيتحسب إزاي؟ الميديان ده third measure. قبل ما اخش فيه شباب، اي مشاكل مع اي حد؟ اوكي تمام، نعيد تاني بسرعة الجزء اللي انا قلته او الكلام اللي انا كلمته معك. رقم واحد، انا دلوقتي عرفت ان انا عندي الميد رينج، رقم واحد ده اول ميجر. جي بعدي الاريثماتيك مين، بعدين أنا كان الوقت هتكلم على الميديان. المشكلة في الأريثماتيك مين إنه still greatly affected by extreme values. فأنا عايز أشوف نوع من أنواع الميجرز can go over this obstacle، يعدي العائق ده. الميديان يجي is a very good idea. الميديان بيقول إيه؟ A median is defined as the numeric value separating the upper half of data أو الـ higher half of a sample. يعني هو الرقم اللي فوقيه 50% of your sample أو تحتيه 50% of your sample when it is ordered. لو أنت رتبت الداتا بتاعتك يبقى الميديان هو الرقم اللي بيقع فوقيه نص العينة واللي تحتيه نص العينة. هنا بيتكلم بيقولك in case of very large or small populations the mean is not representative. المين ما يبقاش ممثل. الميديان will be more appealing for as a measure of central tendency. طبعا لو جيت تبص على مجموعة من الستبس اللي أقوم بيها علشان to evaluate the median بالنسبة للdiscrete data. Number one, sort your data. طبعا discrete المقصود بيها الungrouped كمان. Pick the value in the middle for n values أو for n data values. اعتمادا على ال n أقدر أطلع ال two lows اللي أنت شايفهم قدامك دول. If n was odd يعني لو عدد العينة فردي، اجمع على العدد ده واحد. يعني مثلا لو أنا عدد العينة بتاعتي 5 يبقى هقول 5 plus 1 which is 6 divided by 2 يبقى 3. يبقى ده معناه ان الميديان it is the third observation from the beginning or the third observation from the end of these data set. يعني هو القراءة رقم 3 في الحالة بتاعتي ده في حالة ان ال n is odd. طيب في حالة ان ال n is even العدد عدد زوجي، هاخد ال n و divided by 2. يعني مثلا لو انا عندي 6 observations هقول 6 divided by 2 يبقى أنا أروح عند third observation. أمسك الobservations دول أروح عند third observation أجمع عليها fourth observation واللي يطلع أقسمه على 2. كده يبقى أنا جبت الميديان بتاعي. تعال نشوف ده. أنا عندي مجموعة من الداتا أهي 3.2 4.5 8.5 and so on. أول خطوة شفت عددهم كام which they are 10 observations. كتبتهم هم
first, second, third, fourth, fifth, tenses, seventh, eighth, ninth, tenths. Observation. الستيب اللي بعديها بدأت أكتب الداتا بتاعتي. يبقى بدأت أرصهم. أهم 2.2, 2.6 وهكذا. أنا شايف إن النمبر, their number is even, بيساوي 10. يبقى هروح قايل 10 divided on 2 يساوي 5. يبقى أنا هروح عند الفيفث observation, عند القراءة رقم 5. هروح كده عند rank number 5 أو observation with order 5 اللي هي 4.7. I will add it on the coming observation اللي هي 6 أو الـ next observation 6.3 وأقسم على 2. يبقى أنا خدت الـ 5th observation زائد الـ 6th observation, add them up and divide by 2. يبقى 4.7 plus 6.3 divided by 2. على فكرة في طريقة تانية, كنت باجي عند آخر حاجة أشيلها, يعني أشيل الـ 10th مع الـ 1st, الـ 2nd مع الـ 9th, الـ 8th مع الـ 3rd, الـ 7th مع الـ 4th. لو فضل نمبر واحد يبقى هو ده الميديان. لو فضل 2 numbers get their sum divided by 2 يبقى أنت كده جبت الميديان. شباب أي مشاكل مع أي حد؟ تمام يا دكتور. تمام ماشي يا عمر. أوكي معايا تسنيم, جنة الله أمورك تمام؟ أو تمام يا دكتور شكرا. تمام روعة. بعد يا شباب ما وصلت للمرحلة دي وحسبت الميديان لقيته 5.5 بالنسبة للبروبلم اللي عندي دلوقتي. طيب في حالة الجروب دي داتا, في حالة الجروب دي داتا it's a little bit complicated. اللو بيقول L plus N over 2 minus cumulative frequency divided by F times I. اللو ده أنا هعيده تاني بس عايز أوريك إزاي بحسبه الأول. الميديان is related for the cumulative frequency. يبقى أنا لو أنا عندي frequency distribution like this one, أول step لازم أعملها أجيب الcumulative frequency. أجيب الcumulative frequency. طيب هجيب الcumulative frequency إزاي؟ العملية really very simple. خلي بالك هنا مش هحتاج الXIs. الXIs أنا أحتاجها في حالة الأرثماتيك مين, لكن في حالة الميديان we don't need XIs, بنحتاج الكوميوليتف فريكوينسي. تعال بقى أشوف هعمل الكوميوليتف فريكوينسي إزاي. First of all I will move 8, then 8 plus 23 which is gonna be 31, 31 plus 17 is gonna be 48, 48 plus 18 is gonna be 66, 66 plus 8 is gonna be 74, 74 plus 4 is gonna be 78, 78 plus 2 يبقى ب 80. يبقى أنا على طول رحت رايح جايب الcumulative frequencies بتوعي. بعدين هروح ماسك السامبل سايز وأقسمه على 2. السامبل سايز اللي هو sum of all frequencies يبقى 80 divided by 2 which is 40. هدخل في الcumulative frequency. I'm looking for the first number that exceed 40. بدور على أول رقم اللي في الcumulative frequency اللي يكون أكتر من 40. باش مهندسين لو أنا عملت كده هلاقي الفيرست نمبر ده 48. يبقى الانترفل اللي فيها cumulative frequency 48 دي بيبقى اسمها الميديان كلاس, أو الكلاس اللي موجود فيها الميديان. طيب إذ أنا عرفت الكلاس بتاعت الميديان, عايز بقى أحسب الميديان هجيبه إزاي؟ كل اللي أنا هعمله هقول 40 اللي هو N على 2 minus الـ previous cumulative frequency يبقى 30 minus 31. الـ value اللي تطلع I will divide it on the frequency of this interval. يبقى 40 minus 31 divided by 17. 40 ناقص 31 واللي يطلع أقسمه على 17. لما الـ value دي تطلع عندي يعني أهو 40 minus 31 هيدي لك 9, يبقى 9 over 17 times الـ interval width اللي هو بالـ 3. الـ value دي will be added on the lower limit which is 18. هعيده تاني عشان أقدر أحسب الميديان في حالة الـ frequency distribution. I will have to evaluate the cumulative frequency. لازم أحسب الـ cumulative frequency.
طيب هحسب الكوميونيتي فريكوينسي ازاي؟ I will move 8 then 8 plus 23 which is gonna be 31 plus 17 هيبقى 48 48 plus 18 يبقى 66 66 plus 8 يبقى 74 and so on. هروح على ال 80 اللي هو السامبل سايز divided by 2 يدي لك 40. هدخل في الكوميونيتي فريكوينسي till we find the first number that exceeds 40. هدور على أول رقم يكون أكبر من 40 اللي هو 48. أروح على الانترفال دي وسميها الميديان كلاس. ده الكلاس اللي واقع فيه الميديان. أروح رايح بقى قايل 40 minus 31 واللي يطلع أقسمه على 17. بعدين هروح ضارب الفاليو دي في الانترفال ويتس بلس اللور ليميت اللي هو ب 18. شباب حد متابعني؟ تسليم تمام يا دكتور مع حضرتك. معايا شباب؟ تاني اهو كمان مرة القانون بيقول ايه؟ بيقول السامبل سايز على 2 ناقص الكوميونيتي فريكوينسي بريفي للذان ال ان على 2 divided by the frequency of the model class times the interval widths بتاع الموديل class plus the lower limit بتاع الموديل class. يبقى أنا على طول هروح قايل 40 minus 31 والvalue اللي تطلع divided by 17 times 3 زائد 18 يدي لك 19.5. شباب هو أنا بذلت المجهود ده ليه؟ ليه عملت كده؟ اصلا انا عارف ان في الميديان انا وي ارينج الداتا بتاعتك from the smallest to the highest. بس مشكله الفريكوينسي ديستريبيوشن ان انا عارف ان بين 18 و 21 17 observation بس هم بكم مش معايا. فانا هجيب الميديان بنسبه هعمله within ratio. فلذلك قلت انا ان على 2 ما هو الميديان it is the observation relative to 40 اللي هو إنه over 2 مش هو اللي 50% فوقيه و 50% تحتيه يعني إنه over 2. رحت رايح عند ال 40 اللي هي إنه over 2 وقلت إنه over 2 minus 31 يبقى 9. يبقى أنا I'm searching for the value which is the 9th observation more than 18 أو the 9th observation out of 17 observation. يعني هو الobservation رقم 9 من الobservations اللي موجودة between 18 و 21 اللي هما 17. طيب هحسبها ازاي؟ رحت قايل 40 minus 31 اللي هو ال 9 أو ترتيبه within this interval اللي هو ال 9th observation هروح أسمه على 17 على عددهم يبقى أنا جبت ratio. الريشيو هضربها في الانترفال ويتس اللي هي بال 3 عشان أعرف من عند ال 18 بعد قد إيه يبقى أنا جبت الميديان. والفاليو دي رحت أعملها على 18 رحت ميديان الفاليو بتاعتي. أرجو أن أنا أكون نجحت أن أنا أوصل لك المعنى بتاعه. طيب إيه الأدفانتجز والديسأدفانتجز بتاعت الميديان؟ أولاً الأدفانتج it's a unique value. لا يمكن لداتا ست يبقى لها أكتر من ميديان زي المين وزي الميد رينج. كل لازم يبقى يونيك فاليو لمجموعه من البيانات يطلع لها ميديان واحد يطلع لها ميد رينج واحد يطلع لها ارثماتيك مين واحد. بس خلي بالك a huge advantage it is not affected by extreme values. ملوش دعوه بالارقام الحرجه within your distribution. It also can be used with interval ratio and ordinal level لانه بيعتمد على frequencies ما بيعتمدش على الداتا. It can be computed for open-ended distribution. يعني لو أنا عندي distribution open-ended يعني إيه open-ended؟ يعني أقول مثلا من 15 فما فوق يعني مثلا لو بتكلم على الـ monthly income فبقول من 0 ل 5000 this is category number 1 from 5000 10000 this is the second category from 10000 to 15000 this is the third category and so on. بعدين اجي اقول ايه from 20000 and above يعني من اول 20000 فما فوق مفيش upper limit
دي اسمها open ended distributions. والميديان اقدر استخدمه، لكن طبعا الارثماتيك مين او الميد رينج ما تقدرش تستخدمهم. يبقى اذا دي الادفانتجز بتاعت الارثماتيك بتاعت الميديان. طيب الديس ادفانتج بتاعه ما بيشتغلش مع الكواليتيتيف داتا، ما ينفعش مع احمر واخضر واصفر. طيب مين الميجر اللي بعد كده؟ الميجر اللي بعد كده اسمه المود، والمود is defined at the observation with highest frequency، يعني هو القراءة الأكثر تكرارا في العينة، أو the observation with the largest number of repetition. The mode is a value that had the highest frequency in a data set. A distribution may have one or more than one mode or no mode at all. بعض الديستريبيوشنز ممكن يبقى لها one mode أو two mode أو أكتر من كده، وبعض الديستريبيوشنز أصلاً ملهاش mode. على سبيل المثال لو أنا جيت أبص على الداتا ست اللي موجودة قدامك دي، أنا الناس معايا عند 3.8، شايفين example 3.8؟ تمام؟ تمام يا دكتور. تمام، روعة. هل تقدر تقول لي فين الأوبزرفيشن اللي موجودة هنا؟ فين المود؟ فين أكتر حاجة اتكررت؟ هل في نمبر ريبيتد أصلاً؟ رقم 6. لا، أنا ده دي 3.2، 4.5، 8.5. لا ما فيش ريبيتد. I'm sorry ان انت كنت يعني confused you بالنسبه للارقام والريشيز يعني. يبقى اذا ده معناها ان ما فيش مود، ودي اول مره تحصل. لكن الداتا دي لها ارثماتيك مين؟ ايوه. هل الداتا دي لها ميد رينج؟ طبعا. هل الداتا دي اقدر احسب لها ميديان؟ ايوه، لكن ما لهاش مود. يبقى الاول مره دلوقتي انا شفت ان المود is not a stable measure. ممكن ما يبقى فيه داتا ست نيوميريك وما لهاش مود، ده مش كده وبس. تعال بص على الدات اكزامبل 3.9، يا ترى مين الموست ريبيتد فاليوز؟ لو بصيت كده 2.2، مين كمان شايفه؟ و 6.3، يعني اكشوال اول مره it is not a unique value. المين والميديان والميد رينج دايما بيطلعوا رقم وحيد، لكن ممكن بعض البيانات في المود يطلع لها اكتر من مود، يعني دي باي موديل لها تو مودز. لو جيت ابص على 3.9 3.10 as an example، هتلاقي ان الاكتر the most repeated value here is 2.2. that's ان المود is 2.2. يبقى انا دلوقتي فهمت in practicality that the mode maybe it's not going to be a unique value. Some data it has one mode, others they have more than one mode, and the others may not have a mode at all. يبقى ما هوش stable measure. مش معناه ان هو وحش، بس لازم تبقى فاهم العيب بتاعه. انزل. لو انا بتكلم على جروب دي داتا اللي هي داتا موجوده في فريكوينسي، المود بيتحسب من لو a little bit close to the median low. اللو بتاع الجروب دي داتا بيقول get the difference between the highest observation and the previous divided by على two deviations highest observation أو highest frequency ناقص اللي قبله زائد highest frequency ناقص اللي بعده، والريشو دي تبقى times المودل class width plus lower limit بتاع المودل class. تعال نشوفه in action أحسن. في حسابات المود أنا مش بحتاج أي حاجة، أنا محتاج frequency بس. انزل معايا كده، بص على الداتا دي وهات لي الرقم with highest frequency. مين أعلى تكرار؟ بصوا كده، أعلى تكرار مين هو؟ 23. يبقى ده معناه إن الانترفل اللي الفريكوينسي بتاعها بـ 23 هي دي اللي اسمها الموديل كلاس. ده مش كده وبس، وأنا دلوقتي عارف إن المود it will be something between 15 و 18، إن المود ده هيبقى رقم between 15 و 18. يبقى أنا ببساطة كل اللي أنا هعمله
في الوقت الراهن هروح قايل 50 جبت الموديل كلاس هروح قايل 23 minus 8 واكتب مكان ايدي كده الفرق ده ب 15 بعدين هقول 23 minus 17 واكتب الفرق مكان ايدي كده ب 6 حضراتكم تابعيني تمام خليني اعيد الحركه دي تاني انا دخلت عشان اجيب الموت شفت الهايست فريكوينسي لقيته ب 23 رحت قايل 23 minus البريفيوس minus البريفيوس فريكوينسي يبقى 23 minus 8 ورحت كاتب مكان ايدي كده ارجوكم شوفوها شايفين ايدي موجوده فين اكتب هنا 15 شايف انا بشاور لك بالكورسر اهو شايفينه يبقى ده الفرق بين 23 و 8 هكتبه هنا ب 15 بعدين هروح قايل 23 minus 17 واكتبه تحتيه هنا اهو شايفينه هكتب هنا الفرق اللي هو ب 6 بعدين هروح قايل 15 divided على 15 زائد 6 كده انا حسبت الريشيو تايمز الانترفال ويدث اللي هو ب 3 زائد اللور ليميت اللي هو ب 15 اهو يا باشمهندسين بص أو 23 minus 8 على 23 minus 17 زي 23 minus 8 الفاليو أو الريشيو اللي طلعت اللي هي 15 divided على 6 plus 15 times 3 زائد lower limit اللي هو 15 يطلع لك المود اللي هو 17.4 يبقى أنا دلوقتي عرفت المود لو أنت واخد بالك أنا كده حسبت المود أو عرفت أن أنا أحسبه حد يحب واضحة يا شباب أوكي تمام يا دكتور طيب ايه الادفانتجز والديس ادفانتجز بتاعت المود اول حاجه خلي بالك وي كان ديتيرمين ذا مود فور اول ليفلز اوف ميجرمنتس لاول مره بنجاح كبير جدا اقدر احسب المود اوكي يبقى اذا اقدر احسب المود بكل سهولة قوي لكل levels of measurements حتى qualitative data حتى qualitative data أقدر أحسب لها المود لأن المود هو الobservation اللي بتتكرر فلو أنا بتكلم على colors مثلا زي الألوان هيبقى هبص أكتر لون متكرر يبقى هو ده المود يبقى الأحمر هو المود الأخضر هو المود خلي بالك it is not affected by extreme values and also can be computed for open-ended distributions ما هو المود مش ملوش relation علاقة بال classes أو intervals اللي تحت المود هو له علاقة بالfrequency الأعلى frequency ودايما ده هيبقى موجود في الوسط فما بيتأثرش بالextreme values طيب إيه العيوب الكبيرة قوي بتاعت المود؟ Some data may not have a mode. Some data may have more than one mode. طيب لو أنا عرفت المين والمود والميديان من لي المود والمين لو حصل إن المود بيساوي الميديان بيساوي المين يبقى ده معناه symmetrical distribution وده is a very good case يعني in most cases it's really very good ده معناه ان الكوميونيتي بتاعك distributed according to a symmetrical distribution 50% of the distribution is more than the mean less than 50% of the population less than the mean الشكل اللي جنبه وهو unsymmetrical distribution negatively skewed وده بيحصل لما المود اكبر من المين والعكس تماما تحتيه في البوزيتيفلي skewed distributions لما المين اكبر من المود لو انا بتكلم على level of standard of level standard of level measure او بتكلم على income لو انت خدت بالك من الشكل الاولاني ده مثلا ممكن يمثل the KSA case زي السعودية كده الغالبية العظمى في middle class الغالبية العظمى بالنسبة للسعوديين في middle class بيدويل عنده كل حاجة كله تمام في شوية أغنية جدا وفي شوية صغيرين فقراء جدا متناسبين مع بعض
لو بصيت للانسيمتريكال ديستريبيوشن اللي انت شايفه قدامك بلد تانية الانكم او الستاندرد اوف ليفنج اعلى شويه زي مثلا الكويت على سبيل المثال او زي قطر هتلاحظ ان الغالبيه العظمى والبيد لو بتكلم على الانكم بتاعهم الشكل الاخير طبعا واضح هو شكل ايه زي ما انت شايف الغالبيه العظمى اندر باي ونسبة قليلة جدا هي اللي above pay ده الشكل اللي ممكن يعبر عن الانكم في بلد زي مصر يبقى ادي ثلاث اشكال اللي موجودين قدامك طبعا the best of them is the symmetrical distribution لو انا نزلت على المسألة اللي بعديها example 3.12 example 3.12 انا بوجد الميجرز كلها على بعضها موجودين عندك في قلب الميجر ده أقدر أحسب الميد رينج أقدر أحسب المين أقدر أحسب الميديان أقدر أحسب المود لو ببساطة عايز أحسب الميد رينج is really very simple I will take the upper class limit بتاع last interval اللي هو ب 70 واللور bound بتاع الفيرست كلاس اللي هو ب 30 add them up 50 divided by 2 يعني إذا I'm sorry 100 divided by 2 يبقى ب 50 يبقى إذن الميد رينج بيساوي 50 لو أنا عايز أحسب الأرسماتيك مين all I have to do is to evaluate الـ XI شفت 30 و 35 ده معناه إن الانترفل ويدث 5 divided by 2 يبقى 2.5 يبقى أبدأ أقول 30 plus 2.5 35 plus 2.5 40 plus 2.5 45 plus 2.5 جبت الـ XIs بعدين هجيب FI XI علشان اقدر احسب الارثماتيك مين بس هنا نظرا لاني بجيبهم كلهم انا جبت الكوميوليتيف فريكوينسي الاول نقلت 3 3 plus 7 بقى 10 10 plus 11 بقى 21 21 plus 22 بقى 43 وهكذا اصبح الكوميوليتيف فريكوينسي موجود عندي انا كده جاهز احسب الميديان تعال بقى نحسب الارثماتيك مين عشان احسب الارثماتيك مين I will get the value of 3 times 32.5 بعدين 7 times 37.5 بعدين 11 times 42.5 those are the values of FI XI get their sum جمعهم كلهم على بعض it's gonna be 6,185 then divide this value over 120 يبقى أنا جبت الـ X bar 51.54 تسنيم لو أنا عايز أحسب المود سهلة قوي أبص على highest observation I'm sorry على highest frequency مين أعلى تكرار 40 أقول 40 minus 22 ب 18 بعدين 40 minus 24 ب 16 بعدين أعمل ratio 18 divided على 18 plus 16 تسنيم معايا جنة الله أوكي أحرزك يا دكتور الستيب اللي بعديها بعد ما عملت الريشيو تاني كمان مرة يا أدهم أنا قلت 40 minus 22 اللي هو ب 18 40 minus 24 اللي هو ب 16 هقول 18 divided by 18 plus 16 جبت الفاليو times the interval width اللي هو ب 5 زائد اللور ليميت اللي هو ب 50 يبقى أنا كده حسبت الميديان حسبت المود بتاعي طب لو عايز أحسب الميديان هروح رايح واخد 120 divided by 2 يبقى 60 وادخل في الكوميوليتيف فريكوينسي ادور على الفيرست فاليو ذات ويل اكسيد 60 يبقى لما انزل كده حد يقول لي بكام انا بدور على اول رقم اكبر من 60 حد يقول لي بكام ها 83 يبقى الانترفال اللي انا حاطط عليها اللي علمت عليها دلوقتي اللي هي بتاعه ال83 هي دي اللي اسمها الميديان كلاس شوفي بقى هعمل ايه هقول 60 minus 43 divided by the frequency in the median class يبقى 60 minus 43 divided by 40 الفاليو او الريشيو اللي تطلع times الانترفال ويدث اللي هو 5 بلس اللور ليميت اللي هو 50 كده حسبت الميديان عايده تاني قلت 120 ديفايدد باي 2 ب 60 60 ماينس 43 الفاليو اللي طلعت على طول رحت اقسمها على 40 اللي هو الفريكوينسي بتاع الميديان كلاس تايمز الانترفال ويدث بلس اللور ليميت بتاع الميديان كلاس اهو يا شباب
لو أنا بصيت كده هلاقي إن المود is more than الأريثماتيك مين، يبقى الشكل بتاعك negatively skewed distribution. تمام؟ أي مشاكل؟ ها؟ مش منسين حضراتكم تابعيني؟ ما حضرتك يا دكتور؟ ما حضرتك أوكي، تمام، روعة. أنا هقف لغاية هنا وهكمل الميجرز of variability إن شاء الله في الجامعة بإذن الله الأسبوع اللي جاي مع مجموعة كبيرة من المسائل على الجزء ده، وأرجوك be prepared إن أنا ممكن أعمل لك exam in campus إن شاء الله. باشمهندسين أنا مبسوط إن أنا قدرت إن أنا أكون معاكم النهاردة، وإن إحنا قدرنا نغطي الجزء الأولاني من القوانين